السلام عليكم الاخوات. اليوم ان شاء الله غادي نقدم معكم واحد الصلصه ديال الكوري، صلصه الكاري، ديك التوابل الهنديه. فهاد المقادير غادي نحتاجو جوج بصلات متوسطين، عندنا جوج دريسات ديال الثومه، واحد طريف ديال الزنجبيل طري، وعندنا جوج ديال فليفلات، وحده خضراء وحده حمراء، ماشي ضروري يكونوا بجوج د الوانات، المهم اللي عندكم المهم يكونوا حارين. وعندنا واحد الحامضه، عندنا هنايا أربعة الملاعق كبار ديال الزيت ديال الكوكو، واللي ما عندوش زيت كوكو يقدر يعمل 4 المعالق ديال الزيت عاديه ولا زيت البلديه اللي بغا. وهنا غادي نعملوا شويه ديال الابزار وشويه ديال الملحه. وهنا عندنا ديك التوابل الهنديه معلقه كبيره عمره. وهنا عندنا العجينه ديال الكاري، حتى هي العجينه الكوري، سميتها لاباط كوري. المهم العجينه من هاد التوابل الهنديه عاملين هاد لاباط هادي، المهم ما عرفتش شنو سميتها بالعربيه، المهم سميتها لاباط كوري. كتكون حاره ومالحه. على داكشي غنعملوا غير شويه ديال الملحه. وهنا خلاص عندنا نص لتر ديال الحليب الكوكو، واللي ما عندوش الحليب الكوكو يقدر يعمل الحليب عادي، او اللي يعمل لا كريم ليكيد ولا لا كريم فريش ولا. المهم هنا عندنا نص لتر. ومن هذا الصلصه غنحتاجو كيلو ديال الحوت. عندنا هنا كيلو ديال الحوت، اللي عنده الحوت يعمل الحوت، واللي ما عندوش الحوت يعمل صدر ديال الدجاج. Alors aujourd'hui nous avons donc décidé de vous préparer une sauce curry à base de curry avec du poisson. Là on a choisi du lieu noir, mais bon cette sauce curry peut être préparée avec du blanc de poulet ou ce qui vous fait envie. Alors il nous faut donc, nous avons pris 1 kg de poisson, donc du lieu noir, 2 oignons, 2 gousses d'ail, un bout de gingembre, donc je dirais à peu près 15 grammes, un petit piment vert, un petit piment rouge, un zeste de citron, une cuillère à soupe de pâte de curry rouge et une cuillère à soupe de poudre de curry. Bien sûr, vous pouvez la remplacer par 2 cuillères à soupe de curry ou des épices Colombo, ce que vous avez dans le placard, j'ai envie de dire. Ensuite, donc 4 cuillères à soupe d'huile de coco que vous pouvez remplacer par l'huile de votre choix, bien sûr. Donc un peu de sel, un peu de poivre, hein, pas trop salé puisqu'il y a déjà du sel dans le poisson. Et donc un demi-litre de lait de coco que vous pouvez remplacer par autre chose, du lait par exemple, pour ceux qui n'ont pas de lait de coco. Nous avons donc coupé les oignons en tout petits morceaux. عملت نفس الشكل مع ديك المزيودات ديال الحار، واللي ما كيعجبوش الحار يقدر يعوض الحار بالفلفله عاديه حلوه، قطعه صغيره حمراء ولا خضراء اللي موجود. On a donc aussi également coupé les petits piments que vous pouvez remplacer par des poivrons selon votre goût épicé ou non. هنا حكينا داك الزنجبيل في الحكاكه. Nous avons râpé le gingembre frais. هنا ديك الجوج ديال الدريسات ديال الثومه حتى هما حكيناهم. Pareil, nous avons donc râpé les 2 gousses d'ail. وهنا ديك القشره ديال الحامضه حكيناها حتى هي على هذه الطريقه. Et recueilli donc le zeste de citron, toujours avec une râpe. وهنا ضفنا داك 4 المعلقات ديال الزيت ديال الكوكو. بحال اللي قلت لكم اخواتاتي، اللي ما عندهاش هاد الزيت ديال الكوكو تعوضها بالزيت العاديه البلديه ولا الروميه على حسب ذوقكم. Ainsi que les 4 cuillères à soupe d'huile de noix de coco que vous pouvez donc remplacer par l'huile de votre choix. هنا حنا عملنا ديك المقله البوطه، كما كتشوفوا داك الزيت الكوكو بدات كتذوب مع غادي نطيبوا داك البصله وداك الفلفله وداك العناصر اللي ضفنا كاملين. في هذه اللحظه غادي نزيدوا داك التوابل اللي قلت لكم. هنا عندنا معلقه كبيره ديال صلصه توابل الهنديه. اللي ما عندهاش اخواتاتي تقدر تعوض داك المعلقه ديال الصلصه الهنديه، اما معلقه كبيره ديال الهريسه او معلقه كبيره ديال مركز الطماطم. وصافي وديك المعلقه كبيره ديال الكوري اللي ما عندهاش غبره، ديك التوابل الهنديه غبره، تقدر تعوضها بمعلقه كبيره ديال الخرقوم. Du coup, nous avons rajouté le mélange d'épices, donc avec la pâte de curry, la cuillère à soupe de curry ou de garam masala que vous avez,
Vous pouvez remplacer bien sûr la pâte de curry par du concentré de tomate ou de la harissa, hein. On fait avec ce qu'on a dans le placard, hein. On mélange tout ça et si vous étiez là, vous sentiriez l'odeur, c'est vraiment, ça ouvre l'appétit. في هاد الاثناء اخوتي هاد اللحظات ملي شحرنا مزيان ديك لاصوص مع ديك البصله وداكشي اللي عملنا هنا في لا فيديو قررنا نزيدو شويه ديال لي زيبينار هكذا وريقات السبانخ، المهم لي زيبينار ولا السبانخ على حسب كل واحد وكيفاش كيعرفهم السميه. Donc nous avons décidé de vous faire une petite surprise et de vous rajouter des pousses d'épinards pour vous montrer qu'on peut agrémenter cette sauce curry avec tout ce que vous voulez, avec les épinards, ou vous avez également les petits pois, les carottes. Et un deuxième ingrédient, c'est هنا قررنا ثاني باش نزيدو واحد بطاطا كبيره حلوه. بطبيعه الحال هادشي كيبقى اختياري، اللي بغى يزيدو يزيدو، اللي ما بغاش على حسب الرغبه والذوق ديالو، ولكن الصراحه هاد لي زيبينار مع هاد البطاطا حلوه كتطلع ليها واحد الكوط عجيب. Du coup, le deuxième ingrédient secret, eh bien, c'est la patate douce qui se marie très bien avec cette recette. Vous pouvez la remplacer bien sûr par des carottes ou par de la courge et vraiment le résultat est phénoménal. دابا خواتاتي غادي نغطي على هاد المقله ونخلي هاد الشيء يطيب على عافيه مهيله، ونتلاقاو ان شاء الله فاش غنزيدو عليها الحوت وداك الحليب ديال نواه الكوكو. هانتوما خواتاتي من بعد ما طابت ديك البطاطا حلوه مع ديك لي زيبينار، في هاد الاثناء غادي نزيد ديك الحليب ديال الكوكو، قلنا 500 مليلتر من السيترو. Du coup, nous avons rajouté, après la cuisson de nos ingrédients, un demi-litre de lait de coco. هنايا من بعد ما غلات لينا الكاميله ديالنا فاش ضفنا الحليب الكوكو على الخليط الاول، في هذا الاثناء كنكونوا قطعنا الحوت ديالنا طريفات صغيرين على هذا الشكل هذا وكنضيفوهم في هذه اللحظه. Après la cuisson de nos ingrédients, nous introduisons donc le poisson que nous avons préalablement coupé en morceaux et qui ne tardera pas à cuire en 5 minutes et votre plat, votre sauce sera prête. غادي نخليو هذا الحوت مع هذا لاصوص 5 دقائق على العافيه، شويه تكون مهيله، ولا صوص الا جاتكم ثقيله ضيفوا لها شويه ديال الحليب، ونتلاقاو ان شاء الله في طبق التقديم. حنا هاد لاصوص هذه غادي نقدموها مع الرز، وانتم تقدموها مع ما بغيتو، مع لي بات، مع المكرونه ولا مع الرز، كترافق جميع المعجنات. حنا البنات كنكونوا وصلنا لنهايه الفيديو. حنا هنا لاصوص ديالنا قدمناه مع الرز، حنا عملنا شويه ديال الزبينه، تقدروا تعملوا القزبر، تقدروا تعملوا المعدوس، تقدروا ما تعملوا والو. Donc nous avons donc fini la cuisson de nos repas. Nous l'avons présenté avec du riz que nous avons agrémenté de pousses d'épinards coupées en morceaux. Et nous pouvons le décorer donc ou même l'agrémenter avec des graines de sésame grillées et de la noix de coco râpée. C'est un délice, croyez-moi. حنا هنا غادي نزيدو شويه ديال الدجاج المحمر حتى هو كيعطي المذاق مزيون، وهنا شويه ديال كوكو مطحون، وهادشي بطبيعه الحال كيبقى اختياري. حتى هنا كنكونوا كملنا الفيديو، كنقول لكم بالصحه والراحه، وإلا عجبكم الفيديو ما تنساوناش بلايك واشتركوا معنا في القناه، والسلام عليكم ورحمه الله. Bon appétit!